مزن وزیر شہباز شریف واشنگٹن ءَ ڈونلڈ ٹرمپ ءِ دعوت ءِ سرا بورڈ آف پیس ءِ افتتاحی دیوان ءَ ساڑی بیگ ءِ واستہ موجود ایں۔ پاکستان ءِ فورم ءَ شمولیت ءَ غزہ ءَ امن ءِ قیام ءُ پاکستان ءِ سفارتی کوششانی مظہر قرار دیگ بیگ ءَ اِنت۔ علی حسن زہری ءَ بلوچستان کابینہ ءَ چہ برطرف کنگ بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ ایڈوائز ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ منظوری داتگ۔ گورنر بلوچستان ءِ منظوری ءَ پد چیف سیکرٹری علی حسن زہری ءَ بلوچستان کابینہ ءَ چہ برطرفی ءِ جارانک شنگ کتگ۔ رمضان مقدس ماہ ءَ وردنی چیزانی نہاد گیش گران باں۔ رمضان ایوکا نہ عبادت بلکہ انصاف ءِ ہم ماہ ایں۔ الیکشن کمیشن آف پاکستان بلوچستان صوبائی اسمبلی حلقہ پی بی 36 قلات پولنگ اسٹیشن سرا واتر پولنگ ءِ واستہ 10 مارچ سال 2026 ءِ تاریخ مقرر کتا۔ اے گچینی حکومت بلوچستان ءِ درخواست سرا امن ءُ امان ءِ جاورانی پیش نظر موخر کنگ بوتا۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی بس اڈہ ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردمے نیمگ ءَ چہ کوچ ءِ سرا تیرگواری ءِ آسرا ڈرائیور ہوار سئے مردم ٹپی۔ ٹپی مردم زوت طبی کمک ءِ واستہ سول ہسپتال ڈیرہ مراد جمالی ءَ سر کنگ بیتگاں۔ اسلام آباد ءُ راولپنڈی ءَ پولیس رینجر، سی ٹی ڈی، لیڈی پولیس ءُ انٹیلیجنس ادارہانی ہمگرنچی سرچ کومبنگ آپریشن ءَ جتائیں دمگانی لوگانی تلاشی، شناختی کارڈ ءِ چار ءُ ٹپاس ءِ عمل سرجم کتگ۔ حکام ءِ ردا سرچ اینڈ کومبنگ آپریشن ءِ مول ءُ مراد جرائم پیشہ عناصر، در قانونی وڑا جاہمنند مردمانی ہلاف کاروائی۔ جیکب آباد ءِ دمگ تھانہ باہو کھوسہ ءِ حد ءُ بند گوٹ عبدالرحیم کھوسہ ءَ دزی ءِ ویل ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا تیرگواری ءَ چہ یک ورنائے بیران، جبکہ آئی ءِ برات ٹپی بیتا۔ پولیس ءِ ردا مقتول ءِ پجار ہادی بخش ءِ نام ءَ چہ بیتا۔